السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. والموفون بعهدهم إذا عاهدوا، والصابرين في البأساء والضراء وحين البأس، أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، زند ءِ روچانی گوزگ اللہ ءِ یک نظام و قانونی ءِ مطابق انت۔ نہ شپ انتظار کنت، نہ روچ انتظار کنت۔ ہر کس تہمی کرائیں کہ اللہ آئی وقت کرتہ، چائی و رند وقت کیت و آسر بیت۔ نیکیانی فہرست ہست انت۔ ہما فہرستانی تہا دگہ یک رمبے مئے شمئے اے درس ءِ بہر و حصہ انت۔ وتا وت نیک گوشگ وت گلائی ءِ۔ وت گلائی ءِ معاملہ چی بیت، چون بیت، آئی ہم انجام و نتیجہ نیست۔ مئے بلوچی بتلے ہست، وت گلا پیماز ءِ موہ۔ ادا بچار کہ اگر اے صفت مئے تہا ہست انت، ما گڑا چہ ہما مردمان ایں کہ مئے اے عمل اللہ ءِ دربار ءَ نیکی حساب باں۔ آ بہر و حصہ ما شما دیستاں، اے دگہ بہر ہم بچاریں۔ والموفون بعہدہم، نیک کردیں مردمانی دگہ یک نشانی ایش کہ آ وتی قول و زبان ءِ پابند انت، وتی قول و زبان ءِ توام کنوک و پورا کنوک۔ عہد دو پیمیں انت۔ عہدے گوں اللہ ءَ، عہدے مئے وت مہ وتی۔ گیشتر انسان بیچارگ وت مہ وتی قول و زبانانی خیال ءَ داری کہ آئی وتی کار گٹ بہ بیت۔ بلے اگر حقیقت بچارے، مستریں قول و زبان ءِ پورا کنگ ہما انت کہ ما گوں وتی رب ءَ وتی کرتگیں قول ءَ پورا بکنیں۔ وقتی کہ اللہ رب العزت ءَ چہ بنی آدم ءَ، چہ کل نسل آدم ءَ یک وعدہ یے گپت، یک اقرارے چہ آیاں گپت کہ الست بربکم، او انسان، من شمئے رب اوں یا نہ؟ جواب چی ات؟ فرمان کہ قالوا، اے تمامیں انسانانی ہرچی کہ روح و ساہ اتاں، آدم علیہ السلام ءِ موجودگی ءَ، قالوا، جواب اش دا کہ بلی، بے شک تو ئے مئے رب یا رب العالمین۔ اول ہما قول تمام کنگی۔ وقتی کہ اللہ مئے رب انت، اشی معنی اش انت کہ اللہ رب العزت ءَ وتی ربوبیت ءِ حوالہ ءَ مارا یک عقیدہ و یک اقرارے ءِ پائبند کرت۔ عقیدہ اللہ ءِ وحدانیت و اقرار اللہ ءِ وحدانیت ءَ پہ وتی دپ و زبان و قول و فعل و چاگرد ءَ پدر کنگ و ظاہر کنگ۔ وت مہ وتی قول و قرار اگر پورا مہ بنت، اے دنیا ءِ نظام تباہ بیت، کس پہ کسی نہ بیت۔ انسان ادا اوستی ایں، مجبور ایں، وازمندگ ایں پہ اے ہبر ءَ کہ گوں کسی ءَ قول و قرارے کہ کرتگی، آئی توام و پورا۔ تجارتی، سانگ و سانگ بندی، وعدہ ای، زبانی وعدہ ای، ملاقاتی وعدہ ای، اے تمامینانی پائبندی کنگ ای چہ ہما عملانی کہ اللہ فرمان کہ نیکی ہمشانی نام ہے۔ ایوکا اے نہ کہ ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب۔ دیما مشرق کنت شہر۔ و آئی وت چی کنے کہ فأینما تولوا فثم وجہ۔ شمے دیم ہر گورے بہ بی، اگر اللہ بندگی تہا شمے وقت و فرصت گوزگائیں، ہما طرف اللہ رحمت شمے دیما درگائیں۔ اللہ ہمان گورے۔ اللہ کل کائنات محیط، چپ و چاگرد گروک، پہ علم و قدرت و پہ وتی طاقت و وتی حیثیت و ہر شانے کہ اللہ وتی شان ہما مطابق۔ اے بوت یک۔ والصابرین فی البأساء والضراء۔ انسان سرا چند حالت کاینت۔ یکے وشین کاینت، یکے نوشین۔ نوشین ہم پہ دو دو قسمیں۔ مالی نیزگاری، تنگدستی، کم گشادی، یا جانی ناسلامتی، بیماری، نادراہی، اے تمام۔ فرمائے کہ والصابرین، اے دو جاہ و دگہ یک جاہے ہستیں کہ آ ہم کیتی۔ والصابرین فی البأساء، صبر کنوک بنت تنگ دستی ءِ تہا، ڈکال ءِ، مال و ہستی تباہ بوتگاں، یا تجارت ءِ تہا برکت نہ بوتا، زمین ءَ فصل نہ داتا، روزگار پرشتا، صبر کناں۔ چہ پیم صبر کناں؟ حرام ءِ گورا نہ رواں، رہزنی نہ کناں، پہ دوکا مردم ءِ دگرے مالا پچ نہ گرنت و آرا بے مال نہ کننت۔ ہر کسی دیما پہ گدائی و پنڈگ وتی دست ءَ دراج نہ کننت۔ ایش انت صبر۔ محنت کناں، چی کہ خدا نصیب ءَ کرتا، پیشا اگر روچے دو نان وارتا، یک یک نان وارت۔ ہما وسائل کہ اللہ ءَ چنکدر کرتگ، وہ ہمایاں وتی وقت ءَ تیلانک دے۔ اے دنیا، اے زندگی یک سفرے۔ اے سفر ءِ تہا سرکپ ہم ہست، راست روگ ہم ہست، ایر کپگ ہم ہست۔ ہر جاہ انسان ءِ اسپیڈ و آئی سرعت و تیزی یک پیم نہ انت۔ جاہے پہ تچگ شت کن، جاہے پہ گوکو و پہ دستموش باید انت بروت۔ صبر کن، آئی گڑا صبر آئی ہمیش انت۔ نہ اللہ ءِ شکایت ءَ کن و نہ اللہ ءِ حکم ءَ پروشی۔ تنگی ءِ تہا صبر۔ والضراء، ناسلامتی، بیماری، گوش، چم، دل، تمام۔ بلے الحمدللہ علی کل حال۔ ادا ہم اللہ ءِ نافرمانی ءَ نہ کن، اللہ ءِ حکم ءَ نہ پروشی، اللہ ءِ زنگ ءَ نہ جن۔ اللہ، سبحان اللہ۔ امریکی یک نامی گرامی مردے ہست۔ آرا ایڈز بیماری ءَ گپت۔ سکیں نامی مردمے۔ ایڈز بیماری ءَ گپت۔ گڑا یکے آہت و گوشت، حالانکہ مسلمانے نہ، یکے آہت و گوشت کہ فلانی، تو ایڈز؟ گوشت، ہائے، ہائے۔ وقتی کہ اللہ منا انقدر نوازتت، انقدر مال منا رسید، انقدر مقام منا رسید، انقدر شہرت و عزت و آبرو منا رسید، شما یک بری یکے منا گوشت کہ فلانی تو اے چیز، تو اے بلاہیں گنج و دولت، تو اے مال و متاع، تو اے مزن مزنیں حویلی و اے پراہیں ڈک و پسی۔ اللہ مرچی منا اے مسئلہ سرا داتا، نو گوشی تو اے، اللہ طرف ہر چی کہ خوش۔ ایشرا گوشی صبر۔ وحین البأس، وت سگ و اوپار کنگ و وت دارگ جنگ دور۔ جنگ دور چونیں دورے؟ ہاں، تئی راجی بتل ہستیں جنگ بابتا۔ پہ دپا جنگانی بٹال وش یا بٹاک وش۔ توبہ چہ جنگانی ہلاہوش۔ پہ دپا و خیر جنگ خبر سک وشیں، بلے زہم و اسپرانی و نیزیانی و ٹوپ و ٹینکانی دیم پہ دیم اوشتگ توازی نہ۔ گرانیں دمان، گرانیں، لیکن اودا چون کن؟ اللہ راہ جنگ کن، پہ وتی حق جنگ کن، جائزیں جنگ کن، گڑا بوشتی پادم بداری، اللہ گناہی گون ہے۔ پرئی موت ہم فائدہ، پرئی زند ہم فائدہ۔ اللہ فرمان کن، کافر و مشرکان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، قل او رسول شنا بگوش، هل تربصون بنا الا احدى الحسنيين، شما پہ ما چی وداری ات؟ چی شمارا انتظار ایں؟ آ چیزے کہ شمارا انتظار ایں، دو چیز باں، آ دوئیں پہ ما خیر۔ مریں اللہ راہ مریں، شہادت موت مریں، مزنیں شانے گپ۔ اگر اللہ مارا زندگی دنت، مارا کلی جنگ مارا فتح دنت، غازی بے، پہ ما شما وتی اب چاہے۔ ونحن نتربص بكم، مارا ہم شما بابت انتظار ایں کہ اللہ شمارا چہ پیمگی، چہ آسمان آفتی شما سرا دور دن یا مارا شما گردنا سوار کن۔ اولئک الذین صدقوا و اولئک هم المتقون۔ ہمے فہرست کہ شما دیست چہ آ اولی آیت، ولکن البر من آمن بالله والیوم الآخر، تا ہمے آخری دانکہ کہ اولئک اوفوا بعهدهم اذا عاهدوا والصابرین فی البأساء والضراء وحین البأس۔ اے تمام فہرست تا ہرچ مردمے کہ ہستاں، ہمیش انت راست و راست گوئیں مردم۔ آ قولے کہ کرتگش کہ ما گوں اللہ آئیں، وتی قول تہا راست گوشوک ہمیش۔ و اولئک هم المتقون۔ ہمے مردم تقوادار، و تقوادار چیئے کہ والعاقبۃ للمتقین۔ انجام کار ہرچی نفعی و خیر و برکتی کہ ہست، اللہ پاک پہ تقواداران ایر کرتا۔ مرچی مئے شمئے دانک و خبر ہمدا تمام بوتاں و وقت و فرصت ہم خلاص بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگزر کنات و اے دمان و لمحیاں چہ من و چہ شما و مئے و شمئے کس و عزیزاں، ہمایاں کہ مئے زندگیانی تہا نیستنت یا ہما کہ ہستنت، چہ کلانی طرفا اللہ رب العزت شان قبول کنات و مئے و شمئے دین و دنیا توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔